السلام عليكم ورحمة الله وبركاته. مشاهدي الكرام، نرحب بكم في الحلقة الجديدة من برنامج الأردو للعرب. سيكون حديثنا اليوم عن الفعل الاحتمالي في اللغة الأردية. فالفعل الاحتمالي كما يتضح من اسمه هو الفعل الذي يدل على احتمال حدوث فعل، ويشير إلى أن المتكلم متردد في وقوعه أم عدم وقوعه، ويدل على أنه يشك في ماذا؟ فالفعل الاحتمالي هو الفعل الذي يدل على احتمال حدوث فعل، ويشير إلى أن المتكلم متردد في وقوع ذلك الفعل أم عدم وقوعه، وهذا هو الذي يقابله استخدامنا لكلمات مثل ربما ولعل وعسى في اللغة العربية. فالفعل الاحتمالي باعتبار زمنه ينقسم إلى 3 أقسام: الماضي والحال والاستقبال، لكن الأداة في كل هذه الأزمنة هي واحدة، وهي هوغا وتصريفاتها. تصريفات هوغا هي للغائب هوغا، وهوغا مفرد مذكر غائب، هوغا هو لعله يفعل هذا الشيء، فنقول ونأخذ الفعل ثم نقول هوغا. هوغا هوغي للمؤنث الغائبة، هونجي للجمع الغائب، هونجي للجمع المؤنث الغائب، مي هونغا للمتكلم المفرد المذكر، مي هونجي متكلمة مفرد مؤنث، مي هونجي متكلمة مفرد مؤنث. اب هوجي توم هوجي هنا، توم هوجي للمخاطب مع كلمة توم وهي حالة شاذة. مي هونغا، مي هونغا. वो खूबसूरत हुआ होगा जब वो छोटा था, वो खूबसूरत हुआ होगा. صحيح. عندما كان طفلا जब वो छोटा था، عندما كان صغيرا वो खूबसूरत हुआ होगा. खूबसूरत हुआ كان جميلا، होगा لعله كان جميلا. هنا كلمة لعل أو هي كلمة هوغا، صيغة هوغا تأتي في آخر الجملة، وهناك صيغة أخرى للاحتمال. نتحدث عن الفعل الاحتمالي في الماضي. نقول वो आया होगा، वो आया होगा لعله قدم، वो आया होगा لعله قدم. فتلاحظون هنا أننا أضفنا هذه الأداة هوغا إلى الفعل الماضي المطلق، وهو वो आया، هو قدم. أضفنا هذه الأداة إلى الفعل الماضي المطلق فتكون الفعل الاحتمالي. वो आया होगा لعله قدم، वो आई होगी لعلها قدمت، वो आई होगी لعلها قدمت، वो आए होंगे لعلهم قدموا، वो आए होंगे لعلهم قدموا، वो आई होंगी لعلهن قدمنا، لعلهن قدمنا، वो आई होंगी. هو أخذ الفعل اللازم آية، ولو أخذنا فعلا لازما آخر هو مثلا جايا، فنقول तुम गए होगे, तुम गए होगे लअल्लक ذهبت, तुम गए होगे لعلك ذهبت, तुम गए होगे لعلك ذهبت. مثلا تخاطبه وتستفسر منه هل ذهب أم لا، فتقول له عساك ذهبت، لعلك ذهبت. तुम गए होगे
तुम गई होगी. أما إذا كانت أنثى فتقول لها توم جاي هوجي. وكما لاحظنا هذه الحالة مع الفعل اللازم. مع الفعل اللازم نغير تصريف هوجي، نغير التصريف من هوجا إلى هوجي وإلى هونجي وإلى هوجي وهونجي. मैंने पढ़ा होगा मगर अभी याद नहीं मुझे. मैंने पढ़ा होगा मगर अभी याद नहीं. मैंने यानी أنا. طيب पढ़ा होगा يعني قرأته ربما قرأته. مگر لكن أبي الآن. ياد يعني أتذكر. नहीं لا يعني لا أتذكره الآن. يعني ربما قرأته ولكن الآن لا أتذكره. मुझे अपने रंग में रंग खुदा, मुझे अपने रंग में रंग खुदा, खुशबू की तरह हर चंद रहूं तेरी मुट्ठी में. هناك أشياء يجب أن تنتبهوا لها في هذا الموضوع. الشيء الأول هو أنه ليس هناك فرق بين المذكر والمؤنث في صيغ المتكلم. أقول मैंने पढ़ा होगा ونفس الصيغة للمذكر ونفس الصيغة للمؤنث أيضا، ليس هناك فرق كما هو الحال في العربية. والشيء الثاني الذي أشار إليه الأستاذ براء هو أن هذا التغير الذي رأيتموه في هذا الأداة هوغا هوغي هونغي إنما يحدث حينما يكون الفعل لازما. أما إذا كان الفعل متعديا فلن يكون هناك أي تغيير، ونستخدم هذه الأداة في صيغته المذكر في كل الأحوال. أقول उसने सुना होगा लअल्लहु समिअ. उस लड़की ने सुना होगा लअल्लहा समिअत. उन्होंने सुना होगा लअल्लहुम समिअू. فالأداة لا تتغير حينما يكون الفعل متعديا، وإنما يأتي هذا التغيير حينما يكون الفعل لازما كما لاحظتم ذلك. गुम तुझ में तेरी सौगंध रहूं, दम दम तो मेरे संग खुदा, दम दम तो मेरे संग खुदा, मुझे अपने रंग में रंग खुदा, मुझे अपने रंग में रंग खुदा. انتهينا من الزمن الماضي والآن سنبدأ في الحال. طيب نقول वो आ रहा होगा, वो आ रहा होगा. يا أخي لكريا جمع कर रहा होगा. لكريا جمع कर रहा لا होगा. طيب سنضرب هذا المثال أيضا. لو حكيت लड़कियां जमा कर रहा होगा انتبه. वो आ रहा होगा लअल्लहु यأती الآن. लअल्लहु في طريقه إلينا. वो आ रहा होगा हुआ यأती الآن. वो लकड़ियाँ जमा कर रहा होगा, वो लकड़ियाँ जमा कर रहा होगा हुआ यहततिब الآن. वो लकड़ियाँ जमा कर रहा होगा हुआ यहततिब الآن. वो हुआ लकड़ियाँ الحطب जमा कर रहा होगा यजमा. हुआ यजमा الحطب हुआ यहततिब الآن. वो लकड़ियाँ जमा कर रहा होगा. إذن رأيتم أننا أضفنا هذه الأداة أداة الاحتمال هوغا إلى الفعل المضارع المطلق. لا نحن أضفنا هذه الأداة أداة الاحتمال إلى الفعل المضارع المستمر وهو رها هوغا، فصار الفعل الاحتمالي في زمن الحال. वो कर रहा होगा हुआ यफ़अल الآن. तबीयत में होगा कलक चंद रोज़, तबीयत में होगा कलक चंद रोज़, बहलते बहलते बहल जाएगी तुम्हारी जो हम बिन गुज़रती है खूब, हमारी भी तुम बिन गुज़र जाएगी. كيف أشرحها؟ طبيعة ما هوغا قلق چند روز. هو يريد أن يقول يعني سأكون قلقا يوما ما. لا سأكون قلقا لبضعة أيام وسأواجه بعض المشاكل. بهلته بهلته بهل جائگي، ولكن مع مرور الأيام ستخف هذه الأزمة. يعني بهلته بهلته نعم وتخفف.
तुम्हारी जो हम बिन गुजरती है खूब अंत यानी तईशु मरहन फरहन फी हयातिका बिदूनी, हमारी भी तुम बिन गुजर जाएगी। سأتمكن من العيش بدونك أيضا يعني. هذه لا تحتمل. وبصيغة المؤنث نقول वो खाना पका रही होगी. खाना الطعام, بكى من بكانا الطبخ, रही होगी للاستمرار. كان بكى रही होगी. لعلها تطبخ الآن. वो खाना पका रही होगी. वो खाना الطعام पका रही तत्बुख होगी. वो खाना पका रही होगी. बेबयां नहीं, अब मेहरबान हो कि ज़रूरत नहीं रही. अब मेहरबान हो कि ज़रूरत नहीं रही. अब हाली दिल न पूछ किताब बयां नहीं. शायद वो खेल रहे होंगे. शायद वो खेल रहे होंगे. ربما هم يلعبون الآن. शायद ربما वो هم खेल يلعبون होंगे الآن. وبصيغة الجمع هذه. جميل جدا والله جميل. رائع رائع. वो गपशप कर रही होंगी. वो गपशप कर रही होंगी. الगपशप هو الكلام الأخوي, الحوار, النقاش الذي يكون غير رسمي غالبا, التسلاية يعني. वो गपशप कर रही होंगी. هم لعلهن يتحادثن, يعني تسأل ماذا يفعل هؤلاء الفتيات هناك, تقول वो गपशप कर रही होंगी. لعلهن يتحدثن, لعلهن يتسلين, من هذا المنطلق. वो गपशप कर रही होंगी. गपशप, احفظوا هذه الكلمة جيدا. गपशप المحادثة. شوف القواعد البحور الشعرية في الأردو هي نفسها في العربية. هناك بحور زائدة, مثلا بحور الفارسية. ما كتبت الشعر الأردو. ألا يا أيها الساقي أدر كأسا وناولها, مفاعيل وقالوا حسبنا الله. معليش, شوف مفاعيل وصينا لك على شاي بس لسه ما جاء. مثلا أنا من الأبيات البسيطة التي هذا بيت بسيط جدا وواضح جدا. أريني واضح جدا جدا, بس نريد في الشعر كلمات عربية. ودع الصبر محب ودعك, ذائع من سره ما استودعك. يا أخا البدر ضياء وسنا, يا رعى الله زمانا أطلعك. إن يطل بعدك ليلي فلكم بت أشكو قصر الليل معك. وبما أن النهار كاد أن ينتهي وأوشك على الزوال والشمس أوشكت على الغروب, فلا بد أن نعود إلى بيوت أمهاتنا ونأكل الخس والجزر. هل نحن من الأرانب؟ سيداتي سادتي, في نهاية هذه الحلقة 34 من برنامج الأردو للعرب, نستودعكم الله تعالى الذي لا تضيع ودائعه, ونعدكم بإذن الله تعالى أن نتم معكم هذه السلسلة إلى أن تستوفي مهرها. ويسرني أن أشكر جميع الذين يتابعون هذا البرنامج, خاصة من السعودية ومن اليمن. الإخوة في اليمن على فكرة يتابعونا بشكل حثيث, وحتى في مصر أيضا, وعندنا متابعات من موريتانيا. هذا الذي استغربته, ربما أكثر من 10 متابعات. والجزائر الجزائر خلاص. نذكر الجزائر والشام وكل الذين يتابعونا من باكستان ومن خارج باكستان, لهم منا تحية, والسلام عليكم ورحمة الله وبركاته. मुझे लगने न पाए जंग खुदा, मुझे लगने न पाए जंग खुदा, मुझे अपने रंग